هينئر هڪڙو ملون پيدا ٿيو آهي مٺو پٽ. ها سڪندري جو ڇورو مٺو پٽ حق نبي سمجهو. اهو ڪلو ڪو ڇورو بيدي منجهان ائين ٺڪا ڏئي نڪتو آهي. ڪڪڙ جي بيدي مان چون چون پيو ڪري چون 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 چون. بريڪ تي پير رک پٽ بريڪ تي پير رک. ائين ڪلو ڪو ڇورو ائين. ها تنهنجا عاشق اڃا جيئرا پيا هلن تو اڃا ڪانچ جي ٻچي به ڪونه ڌوتي آ. بڪواس ٿو ڪرين. بڪواس ٿو ڪري ڪيڏي مهل راشد جي خلاف، راشد جي خلاف ته وري ڊاڪٽر جي خلاف. ۽ لفظ ڪهڙا ٿو لفظ استعمال ڪري، شرم بند، حيا بند، غيرت بند، اهو آهي ديوبند. معنيٰ ديوبندين ۾ حيا به ڪونهي، شرم به ڪونهي، غيرت اسان ۾ غيرت ڪونهي. معنيٰ سڄي ديوبندي جماعت کي بي غيرت چيو اٿس. معنيٰ اسين سڀ بي غيرت آهيون، غيرت مند آ توهين مٺو پٽ آهيو جيڪي رنون وٺيو درگاهن تي ڇڏيو اچو، مجاور سڄي رات پيا دٻين. اوهان ۾ ته يارهن يارهن مجاورن جو ٻج شامل آهي، توهان ۾ غيرت ڪٿي آ؟ غيرتمند ته آهي ئي ديوبند. نعري تڪبير علماء حق علماء ديوبند علماء حق علماء ديوبند راشد تيري جرئت ڪو راشد صاحب جي دشمنن تي ڊاڪٽر صاحب جي دشمنن تي. هي بخشيواڻ ۾ جلسو ٿيو راشد صاحب جواب ڏنو. پر راشد صاحب منع ڪئي ته اسان جو ڪو به ڪارڪن برو ڀلو لفظ نه ڳالهائي. هن گارگند ڪئي آ، هن بڪواس ڪئي آ، هن پوري جماعت، پوري علماء ديوبند جي جماعت کي گارگند ڪئي آ، هن راشد تي لعنتون وسايون آهن، هن شهيد خالد محمود تي لعنتون وسايون آهن، جيڪو نماز ۾ شهيد ٿيو. ڀيڻا اوهان مٺو پٽن ۾ ڪڏهن ڪو جنگ ۾ لڙيو، ڪڏهن ڪو شهيد ٿيو، هلو افغانستان. ديوبندين ته اوڻيهه سال دنيا جي سپر طاقت سان جنگ لڙي، پڇاڙي آمريڪا ذليل ٿي افغانستان مان معافي وٺي ڀڄڻ جون راهون ڳوليون. توهان ڪڏهن جهاد ڪيو آ؟ توهان رڳو نڪرو جبلن ۾ جهاد ڪريو خبر ڪونه جي تيڪي توهان سلوار نه ڀري ته هيء منهنجي اڇي ڏاڙهي آ. توهان ۾ همت ڪٿي آ؟ بزدل ڀاڙيا حلوي کايار. وڃو مجاورن جي پيداوار توهين ان شهيد تي ٿا لعنت موڪليو جنهن کي الله تعالي فجر جي نماز ۾ سجدي جي حالت ۾ شهادت نصيب ڪئي آهي ان تي توهين لعنت. ياد رکو راشد توهان سان کڻي ڪهڙي به ٻولي ڳالهائي پر اسان خاموش نه رهنداسين. آئون انهن کي ٻڌائڻ چاهيان ٿو ته جيڪي تون تنهنجو پي ۽ اهڙا لعنتي مٺو پٽ سڀ ڪوهي ۽ ڊاڪٽر خالد محمود واري پيشاب واري جاء تان گهوري ڪتن کي کارائي ڇڏيا. اوهين لوهي ڪونه ٿا ڊاڪٽر خالد محمود جو مقابلو ٿا ڪريو. نعري تڪبير قلبي سومرو زنده ٿا قلبي ڊاڪٽر زنده ٿا ڊاڪٽر صاحب جي قاتلن تي ڊاڪٽر صاحب جي دشمنن تي. انشاء الله علماء ديوبند علماء حق جي قيادت ۾ هر باطل سان مقابلو ڪنداسين ٽڪر کائينداسين مولانا فضل الرحمان جي حڪم تي تن من جان جي بازي لڳائينداسين زندگي رهي ملاقات باقي. ربنا تقبل منا انک انت السميع العليم وتب علينا انک انت التواب الرحيم وصلي الله تعالي خير خلقه سيدنا ومولانا محمد وعلي آله واصحابه وذرياته اجمعين برحمتک يا ارحم الراحمين.